ممبئي مان خبر ڏيندا هلون ته بالي ووڊ جي ڊمپل ڪوئين ديپيڪا پڊڪون فلم پٺاڻ جي ڪاميابي تي پريس ڪانفرنس دوران جذباتي ٿي وئي. پرڏيهي خابرو اداري جي رپورٽس موجب فلم پٺاڻ رليز جي پهرين هفتي 500 ڪروڙ روپين جو بزنس ڪري ڪاميابي جا نوان رڪارڊ جوڙي ورتا آهن. ان سلسلي ۾ فلم جي مک ڪاسٽ شاهه رخ خان، جان ابراهيم ۽ اداڪارا ديپيڪا پڊڪون سميت ڊائريڪٽر سڌارٿ آنند پريس ڪانفرنس ڪئي. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wallpaper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.